سلام تعنها باللي زخبركم تخطاتلتي تلفزيون دمص ويانه تግራይ ዕለታዊ ዜና እንሆም ጀግና ሰራዊት ትግራይ ከሳብ ሕዚ ኣብ ልዕሊ ጸላእቲ ወተሃደራት ፋሽስቲ አቢ አሕመድ بعد ورر ሰራዊት ውልቀ መላኽ ኢሳያስ አፈወርቅን ተስፋሕፋሕቲ ሓይልታት ትምክሕቲ አምሓራን ብዝወስዶ ዘየዳግም ወተሃደራዊ መጥቃዕቲ ሚዛን ጸላኢ ኣዝዩ ተዛቢዑ ከም ዘሎም ሓደ ላዕለዋይ ኣዛዚ ሰራዊት ትግራይ ገሊጾም ኣለዎም ተወሳኺ ሓበሬታ ወኪልና ካብ ሓራ መሬት ከም ስዕብ ከቅርበልና እዩ أبزح زوان بوررتي سراوت فاشيست أو يحمدن بعد وراري سراوت والكمال خيسار أفورتن أبى تجراية كايد وندلو زرقنا يمتنا تكنا كل فأجندة هذو علم من قصة تفعل حدث علم الخوم مرة خمسة عشر بينو نعلم أبى كل تنبقين ويفكر تحيلتات أبى يعني هذو تجراي أزي ما تحقق حق قطعاتين بدلات الناس مولان تخونو مثلا زجنا الكارثن ملو الدقات هذو تجراين كنا سراوت تجراي بخيدين أبى في الصوم مدلنا وبينا تسجاجرهم لما كانت عندنا طلعتنا بعلم على زعبر والله كانت كمان تملسوا نوع علم يلوا من يتوقع من اللهم إذا صاروا تجراي على كل مدمرات أزاجيل بزوجة ما تكراو ما تعتقد كم تعتقد هذا الطلعي أي من العفتين طلعنا بدمبر أرجو كان كذا ولا دون كابوتها وشكل لنا بدن وكتب أول مقالة آخر كاب أفضل من دمنة طلعتنا أفضل هذا وأنت خطير الله صح زيجل قادراوي سنة البناوي سبعوي ودكتور النواطا وتكران كلا تدخل دمام إذا سراوت تجراي بفلاي عدم حرام على طول عطاء وركلينو ميراقون كمهون على تجراي كبابطات ثلاثين ما يكون تعرض مع خلط تجلي وواجهات جرب عجو ناروان يجلان حتى حكومة كلاطون أخي وتحضرات رئيس أبي محمدن بعد وران كمان أساسا تصحيحات حتى ورتحدات أمحران على بعضهم أخي بدوفروا عزيو محماني وتحضر وقعتن بزمزبو مستنكروا عاوز البخانو حتى على سراوت تجراي حبيهم دي ما ساعتنا مليهم كتاب تكبرون حلواتن دعيناتن هذا الفكرة مولي وحكساب زخون حاورا ومسوعات خنكافل أداق مدما نورجات تلاقر تاريخ كنا مزقين ناخذه داني صام زود زي كساب زعوات لازم زي كساب زعوات رايزي كونس بحيوت كساب زحلنا انتاس بطيئة انتاس بخالي بحيوت كساب زحلنا نصرا وسزيك رايزي كونه نهلنا ناون كنا قلقلنا كنسرحنا أبزو خنا تاسوين إحنا موت يتفلينا أنا حبس عمتية سبع عمتية بدها الزربة هي اللي نحكي تغررنا عظم تو مقر الدماء بتاس غلفنا كحب كنا محالف نصوب دماء نتقد قالوا كتم محالفه كنساشنا كلن بتاس صوت عاويو تكنيكال نوجع عظم بسقعتك لوكم هن بلن زلنا حيزن مسرح تقطقونو منبر كتقطقونو تفرح تقطقونو إنا خنقبر نحن نقول مالتي وزي نتاي غنسلنا موتي غنسلنا وصلتي غنسلنا دخاني غنسلنا ثلاثنا دما حنا مدربتهم ترى زي كورس هاي تعالوا زي المدن درساون كنا دمدمو من حيث قريبنا لنا نجي أنا مقبار دما هاي تعالوا ترى زي كورس إيدو من الحرقيرهم كم تانا يقدم حزي إيدو من الحرقيرهم كوكبنا يمكن كيد زخلنا بقعة عقوق نقول الناس أو كم لا يود ما خنكيدنا هذا زي الكس اللي بدون قلة أي تعالوا نزي أطم زغل كسمو داتا تستقوري صمد هذا كان أي كم زي ربوة إنا نقول كان زي مدرسوة نازي أقصم جيرم كورو زي كورس نازي أقصم جيرم كشانوون زي فور إنا نقول جينا سراوت تجراي يتكونات زمر حلو زلوا بلتكاو بحر كوناتاتن بززامد تكونات نوعلونا تهلو بلتكاو كوناتات كمثل كم زلوا أميتو وزي مدنية طلعتي بتجراي على مريت تجراي تكبروا على استمرت جزء بوتان نافلها تفنعن عندما تو متعتن مفناو أترى خيرو كفتوا اللي يخوض دما وصل على أعزازي سراوت أي حبيهم بقى الناس عمنا سكرتم ولا ما سكرتم هنا هاي نقرفون يكونن ما حلتكم راديو سلك الكل الناس اللي هو كندي نادي انت عايز تقبر زلو زين لنا جاء تركت لنا هروب ينربط واحنا بولينا كمان نقرنا انا نخيل لسات انت ما تعود هذا كركي انتنا مدفع يكونا نايفنا عمرنا قرد حمم زقو يلو صوتنا المرحتي هون على سواري هون وقزح مزعو هسا بقولتنا نسرح حالفه كركا تتعويسا سلامتنا ثلاثة ممكن تقديرا إكرام كان كنقولون نسألنا أطوالنا دعشنا جاء أطوالنا نقدر أبعد ما نزلنا نزلنا حتى وانا تبان نزلنا على أثناء ما خنسرحنا
حوتنا جنا سراويت تجراي أبد تمرد جزء بطن أبد علي سراويت فاشيست أبي حمد بعد ورا سراويت كمان إسياسن أبد علي تصحت ورا تحلتات أمحران وفدهم بذلوا متكعتين مريت تجراي ثلاثنا بقليل زاد دخل كلها زي كناتس رمز ويناتهم أين واقع أن النوالو نتبرع ترحلهم الناس بتنو كم ذكروا بأكان نعزف لنا خلواتنا نحن كان أرسلتنا وبكين جنسونا تجراي كمحرا مريت تجراي ناب سراويت تجراي تتأمبيرهم نكقالسو بزوسنو دقوم أزيوم كم استحبنو دقوم ناب مقدال سنيوم زلأخو ولدي قريتهم اللهم أبزو قداي ون توسخي حبريتها وكيلنا كاب حرامريت كم سعب أولد ولو تجراي أمو ألو ريمون بعدي أحلفو زهاول لجيلن إذا غياب فلتو طلعتي قبل عليه تجراي ما لي يازي ولو بسعيد ونصفان روسو خدني الوقوان تفتنو زبط حبدلنا حرانا بمقيار من نتنكورن عكي وزمات حفزيون أبزي حذوان برحوق سلاد فرحوه تلا فينا بمرارة سبب العلسة بنسلوم كيف تسمو إيه الكازي يحسب بفعي فتسمو زلو فاشيست أبي أحمدين إساءة فورتن زوافر ومعسوات فتسمو ومبدل زبكا دقاسن كاسم مخانو أمينو يقارل اللون دكا مرقوم ناوك ألتزل أخو ولدي من أسي تقاي أبت مرتن انت تحدن أو زوافر الأوان دكا ورار ببقاتن أو حتى الأوان مكتنام بريدنا حرافة كون دكنا ناوك ألتزل سنينا مسدلنا حبا يسمعنا يلون عندك أطفالي كلهم بنتو مهم لي أنا كسر ناري كلهم بس هاي سمع زوجتها نروح عندي معايا وانتاي أنا بعدي لك عادي ما يمشتن خير كثير هذا أنا بعدي تنتاس عارف أنا أقول على فانية كانت لو عايزة أدي وهني إذا أنا بدري خسرينها أدي وهني أنا ما يدري أبو واحد سنقولش تقولون كل هذا المدرك وفتيين مثله وايد كأنش كريوني الكلام على القوة العالية خير فسأل يستحوذ بوسين خير أصل له وتسويت له همسك يكون حار واحد بلادنا دكنا تماهرهم معنا تجران كتر في نيروز دولو تمولتين ثلاثة كل محورة وعدل قلتات عاصم من عسيد في اللاين إذا تجران ما بحفشان متماس بفتسم وزلو بفتات دكم ناوك أسخطو خمزلو مؤمنون دكم يقارلو خمزلو دلتهم الحمد لله أنا كفلها صوتك كسرتها وأنتك على هذه معتها أنا كيف تذكرها خاطر خم حدادها حرد خم حدادها خاطر قطعتها وأستدر لك بس الكلام يقول طلعي أصلا يمصلك في أرض المنطقة أنا مشهد شفتي صادق وخير يصحى مشهدك لكن على هذا الطبيب محمد في الليل من حي جوزت في محاد لأن حي أول عبد جاب محمد نصر في محاد لأن حي أدى على الصفحة الحمد أزاري وسيونا بس ما تخوني لكن بديس كان الكرس يوري عشان ياخذ خنا شوية أنا حيوصل لك وررتي تجري بذي عدي تركب من سين متراف وشان اليوم يقتلوا له زول تمولدي تاريخ ذي ولا موت كم ما تاريخ خامس وقبل مخانن كل لقاء سوى ساي سوى مالت كم ذي كونن يقاربون. هذا الجانب يقول على شيء راح أمسكر لكن هذا ترى ما برجعوا عدي ما يسوى حسب كل ما سوى. أنا زوجي بقى أنا حدث في حادثة حدا يقتل عنده حدا ينفع حدا يقدر خلاص حتى على كان هذا ترى أنا سلام قصير عدس ذاك الوقت حدا السلام قمت يوم نالس كيف عايز هذا ده بحاجات أفتكر إنه ما نقدر بس عايز هذا يا كنت تعيب كان هذه متى أصلا هذه دراسة كذا لأن مثلا كان ما في سماع سماع صار بنا ولا تكررين أول تاريخ السر حزلوا أهل تأثير التجارين مقام بمحلته بأمع سوق صار من عاصي تجاري أبد بخواوينا بركبا مع أخلاق تعليم أم مختاتير كوم حالواتنا بإحنا نتمنى بغلطنا وكل متويانا تجاري أو حرامري تجاري تسعر خبر وزبانا ورد شازي سكالو دموغي تاريخنا ودموغي وحبرنا زي حاسس بزلولو حالواتنا دحننتنا بقلص أمنا مسمرنا قلزمنا زي طوى بحالي
መንገድ ዝሕግር አነሰግሮ በብልሃት ነሰግሮ በዓቕሊ ናብ ካልኦት ዜናታትና ክንሰግር ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ትግራይ ብገበን ቅትለት ሰላማውያን ሰባትን ዓመፅ ደቂ ኣንስትዮን ጥፍኣተኛታት ኮይኖም ከም ዝተረኸቡ ተገሊጹሎም ሮይተርስ ከም ጸብጸቦ ሰለስተ ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ትግራይ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ብዝፈጸምዎ ጾታዊ መጥቃዕቲ ሓደ ወተሃደር ድማ ሰላማውያን ሰባት ብምቕታል ጥፍኣተኛታት ተባሂሎም ኣለዉ ብዘይካዚ 28 ወተሃደራት ፋሽስቲ አብይ አሕመድ ሰላማውያን ሰባት ብምቕታል ካልኦት 25 ድማ ደቂ ኣንስትዮ ብምዕማጽ ከም ዝተኻሰሱ ሮይተርስ ገሊጹሎ ኣብ ትሕቲ ጽዑቕ ዓለም ለኻዊ ተጽዕኖ ዝርከብ መንግስቲ ፋሽስቲ አብይ አሕመድ ንፈለማ ግዜ ወተሃደራቱ ሰላማውያን ሰባት ከም ዝቐተሉ ደቂ ኣንስትዮ ከም ዝዓመጹን በዚ ድማ ጥፍኣተኛታት ኮይኖም ከም ዝተረኸቡን ኣብ ኣደባባይ ከም ዝኣመነ እቲ ዜና ወሲኹ ሓቢሩሎም ፋሽስቲ አብይ አሕመድ ወተሃደራቱ ኣብ ትግራይ ዋላ ሓደ ሰላማውያን ሰባት ከም ዘይቀተሉን ንደቂ ኣንስትዮ ከም ዘይዓመጹን ኣምሲሉ ንኣዋርሕ ክህትፍ ከም ዝጸንሐ ዝዝከር እዩ መንግስቲ ኣሜሪካ ኣብ ልዕሊ ሰበስልጣን ፋሽስቲ አብይ አሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ናይ ቪዛ ማዕቀብ ከም እትገብር ተገሊጹ ሰበስልጣን መንግስትታት ፋሽስቲ አብይ አሕመድን ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ኣብ ትግራይ ብዝፈጸምዎ ግፍዕታት ናብ ኣሜሪካ ንኸይኣቱ ምምሕዳር ጆ ባይደን ቪዛ ንምኽልካል ከም ዝተለመም ፎሬን ፖሊሲ ዝተባሃለ መራኸቢ ሓፋሽ ኣሜሪካ ሓቢሩሎም መንግስቲ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ሰራሕተኛታት ገበርቲ ሰናይ ትካላት ዝተፈጸመ ቅትለት ብህጹጽ ንኸጻርን ነቲ ገበን ዝፈጸሙ ድማ ናብ ሕጊ ንኸቕርብን ኣብ ኢትዮጵያ ዝርከብ ኤምባሲ ኣሜሪካ ኣተሓሳሲቡሎም ኤምባሲ ኣሜሪካ ኣብ ኢትዮጵያ ብሓሙስ ምሸት ኣብ ዘውፅኦ መግለጺ ኣብቶም ዝሓለፉ 6 ኣዋርሕ ኣብ ትግራይ ጥራሕ 7 ሰራሕተኛታት ገበርቲ ሰናይ ትካላት ከም ዝተቐተሉ ብምግላጽ ነቲ ቅትለት ብትረት ኮኒንዎሎም ብተወሳኺ ነዚ ገበን ዝፈጸሙ ኣካላት ናብ ሕጊ ክቐርቡ ከም ዘለዎም እቲ ኤምባሲ ኣተሓሳሲቡሎም ቅድሚ 3 ሰሙን ኣብ ወረዳ ቆላ ተንቤን ሓደ ሰራሕተኛ ገባር ሰናይ ትካል ብወተሃደራት ፋሽስቲ አብይን ባዕዳዊ ዕሱብ ሰራዊት ውልቀ መላኺ ኢሳያስ ኣፈወርቅን ከም ዝተቐተለ ዝሓበረት ኤምባሲ እቲ ውልቀ ሰብ ሰራሕተኛ ሰብኣዊ ሓገዝ ምዃኑ ብምግላጽ እቶም ሰራዊት ከይቐትልዎ ተማሕፂኑ ከም ዝነበረን እቶም ወረርቲ ሰራዊት ግና ብዘይርህራህ ከም ዝረሸንዎን እቲ ኤምባሲ ኣፍሊጡሎም ቅትለት ሰራሕተኛ ኣብ ኢትዮጵያ እናኸፍአ ዝመጸ ከቢድ ጥሕሰት ሰብኣዊ መሰላትን ሰብኣዊ ቅልውላውን ከም ዘመላኽትውን እቲ ኤምባሲ ኣፍሊጡሎም ኣብ ከተማ ኣኽሱም ካብ ዓዶም ከብዶም ብምቕዳም ህዝቢ ከበሳብሱን መሳርሒ ጽላኢ ብምዃን ግፍዕታት ክፍጽሙን ዝጸንሑ ባንዳታት ብደባይ ተዋጋእቲ ትግራይ ስጉምቲ ተወሲድዎም ኣሎም ኣብ ዝተፈላለየ ከባብታት ትግራይ ዘለው ባንዳታት እውን ካብ መዕነዊ ተግባራቶም ንኽቁጠቡ ኣባላት ደባይ ተዋጋእቲ ትግራይ ኣጠንቂቖም ኣለው ዝርዝሩ ወኪልና ካብ ከተማ መቐለ ከም ዝስዕብ ከቕርበልና እዩ ባንዳ ንኸብዱ ጅግና ንዓዲ ወራር ሰራዊት ፋሽስት አብይ አሕመድ ባዕዳ ወራር ውልቀ መላኽ ሰራዊት ኢሳያስን ተሳፋት ሓይልታት ትምክሕቶም ሓረን ኣብ ዝሓለፉ 27 ዓመታት ህዝቢ ትግራይ ደሙን ዓፅሙን ከስኪሱ ክቡር ህይወት መስዋዕትነትን ከሲሩ ዘመናት ኣብ ልዕሊ ህዝብታት ኢትዮጵያ ተጣዒሙ ዝነበረ ጭቆና ቀልጢፉ ኢትዮጵያ ዝሓነት ዘለዋ ብሄር ብሄረሰባትን መሰል ዝተረጋገፀላ ህዝብታት ተኸባቢሮም ተፈቃሪዶም ዝነብሩላ ወረር ሰላም ልምዓት ምስ ጉልበቱ ዲሞክራሲ ዝረኣያላ ዋላ እንተኾነት እዞም ሓይልታት እቶም ዝሓለፉ ጨቋንን ንጉሳውን ፋሽስታውን ስርዓታት ምስ ምለስሉ ከም ከልብና ነብሲ ፀኒሖም እዮም ኣብ ዝሓለፈ 3 ዓመታት እቶም መለስ ድሕሪ ስርዓት ነቶም ካብ ዓዶም ንኸብዶም ዝነብሩ ባንዳታት ተወለድቲ ትግራይ ከም መሳርሒ ህዝቢ ትግራይ ካብ ገጠር ንምስራትን ካብ ምትሳቅ ነጋሪት ኩናት ክሳብ ውሽጣውን ዳማዊ ሓይልታት ኣዕራብን ሓዊሱ ናብ ዝተዋደደ ኩናት ብምእታው ዝሓለፈ 6 ኣዋርሒ ልዕሊ እዩ ኣብ ልዕሊ ፍጡር ወዲ ሰብ ክበርትሒ ዘይትብሎ ብወራሪ ሰራዊት ፋሽስት አብይ አሕመድ ባዕዳ ወራሪ ውልቀ መላኺ ሰራዊት ኢሳያስን ተስፋፋት ሓይልታት ትምክሕቶም ሓረን ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዘውግዝዎ ዘሎ ዘረ ምፅራን ምግባር ክብርነታትን ኣሕዋትናን መግለጽ ዘይብሉ መስካሕ ሒዙ ፈንጫጫትን ወራርን ብፍለትን ንብረት ካብ መረበትካ ምስትምቓልን ካልኦት ክፈታትን ኣውሪዶም ዝናውረድሉን ይርከቡ እዞም ካብ ዓዶም ንላዕሊ ንኸብዶም ዝነብሩ ባንዳታት ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ዝበፅሕ ዘሎ ዓፀባ ክጋለጥ ናብ ዝኸበ ደረጃ ክበፅሕ ናብ ምግባር ይርከቡ በዚ መሰረት እዞም ባንዳታት ፀረ ህዝቢ ትግራይ ከም ዝተርዓሉን ህዝቢ ትግራይ ብምርዳእ ኣብ ማሕበራዊ ርክቡ ከይጥንበሩ ዝገበረ እንትኸውን
وحاتشا أوش تتغاي كاب تتغاي وطان زركبو كلهم تولدت تتغاي عزمي لهم يركبوا تتغاي سراو تتغاي دماء أما عودتنا نفسهم بعضهم تحديدهم إذا تتغاي تتأنس بموت وشتاول درامون حيثات نادر عمل عود تبلع العود تاريخ يبلع تاريخ النامس جبا دلون تغن بخالة لدي دماء دبا تواقاتي رسوم باندافر أبكي تماتاتن جتارات تتغاي أبلع لذي تتغاي جلتخوة جلو كتان نامر مرو ناي إدم كرافورنا جوين يركبوا بذي مثلا أبكي تماو أكسوم زلنا جراتو hospital mari hab mutkom nesomya juntai hukmiya mzibir mesul kingeratlan kshama on zebaro ekaracho yefurun yefurun zebaro tawata qimom yarashunun yefurun zebaro ንብረትን መንግስትን ናምን ከመዳበሪያ እኽልን ዘይትን ካልኦት ንብረታትን ይወቱ ይሸጡን ይልውጡን ዝነበሩ ብሓፈሻ ህዝቢ ትግራይ ክርአት ክሸማቐቕን ፈሪሑ ነቶም ወረርቲ ሓይልታት ክግዛእን ናይቶም ወረርቲ ሓይልታት ጫማ ኮይኖም እናገልገሉ ዝነበሩ ቀዳማይ በየና ኣስናቀ ስጉምቲ ዝተወሰደሉ እንትኸውን ካልኣይ ተክለ ብርሃን ጌታቸው ወዲ ጌታቸው ንእርማት ናብ ሓራ መሬት ዝተወሰደ እንትኾን እቲ ሳልሳይ ንግዜ ሽሙን ክሳብ ዘይተደለየ ድማ ተወቂዑ ይርከብ ብፍላይ በየና ኣስናቀ ዝተባሃለ ዝኣረጊት መንግስቲ ወዲቑ እዩ ሕዚ ኣይመፅእ እናበለ ኣብ ልዕሊ ህዝቢ ኣክሱም ተስ ዘዩ ስራይ እናፅሕ ዝነበረን ዝፀላእ ድማ ከም ጅግና ተቆጢሩ ብረት ዝተሸለመ እዩ በዚ መሰረት እዞም ገባይ ተዋጋት ዝስዕብ መልእክቲ ይመሓላለፍ ኣቶም ሓሽከር ጠላት ህዝቢ ትግራይ ኮይንኩም ካብ ትግራይን ህዝቢ ትግራይን ላዕሊ ከብትኩም ዘቀደምኩም ኣብ ትግራይ ይኹን ካብ ትግራይ ወፃእ ዘለኹም ናይ ግዜ ጉዳይ እምበር ናይ ኢድኩም ከብትረኹም ክትበልጡ እናተሓሳሰበ ንመላእ ህዝቢ ትግራይ ድማ ኣብ ጎኒ ደቅካ ኮንካ ንእትገብሮ ዘለካ መስተንክራዊ ድጋፍ ተጠናኺርካ ክትቅፅለሉን ንሕና ደቅካ ድማ ኣብ ሓፂር እዋን ትትደልይ ዓወት ሒዝና ነፈት ከም ንብል መረጋግፂ ካይሎም ኣለዉ ኣለዋቅላን ድሕንነትና እንድቀፅልና ትግራይ ትስዕር ወኪል ደቂ ኣነ ትግራይ ካብ ከተማ መቐለ ዜናና ሕዝውን እናቐፀለ እዩ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ትግራይ ዝፈጸሞም ግፍዕታት እናቃልሐ ፀንሕም ጋዜጠኛ ሳይመን ማርክ ኣባሪርዎ ኣሎም ነዚ ተግባር እውን ዝተፈላለዩ ትካላት እናተቃወምዎ እዮም ሪፖርተር ፍሉጥ ጋዜጠኛ ኣሜሪካ ኒውዮርክ ታይምስ ዝኾነም ሳይመን ማርክ ኣብቶም ዝሓለፉ ኣዋርሕ ፋሽስቲ አብይ አሕመድ ኣብ ልዕሊ ህዝቢ ትግራይ ንዝፈጸሞም ግፍዕታት ብፍላይ ድማ ኣብ ልዕሊ ደቂ ኣንስትዮ ትግራይ ንዝበፅሐ መነወር ዝኾነ ፆታዊ መጥቃዕቲ ንዓለም ከም ዘቃልዐ መሳርሕቱ ተዛሪቦም ኣለዉ ኒውዮርክ ታይምስ ኣብ ልዕሊ ጋዜጠኛ ሳይመን ንዝተፈጸመ ምብራር ብምኹናን ሰበ ስልጣን ፋሽስቲ አብይ እቲ ጋዜጠኛ ናብ ገዝኡ ከይዱ ወዱ ከይሰናበትን ቅያር ክዳንን ፓስፖርቱን ከይሕዝን ብምኽልኻል ከም ዘባረርዎ ኣፍሊጡ ኣሎ ሲቢጄ ዝተባሃለ ዓለም ለኸ ትካል ተጣባቂ መሰል ጋዜጠኛታት ድማ ፋሽስቲ አብይ አሕመድ ንሳይመን ማርክ ምስጓጉም ህዝቢ ዓለም ብዛዕባ ኩናት ትግራይ ሚዛናዊ ፀብፃብ ንኸይሰምዕን ድምፂ ናፃ ፕረስ ንምዕፋንን ዝወሰዶ ተግባር እዩ ብምባል ነቂፍዎ ኣሎ ኣብ መወዳእታም ኤርትራ ብሰንኪ ውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ሕገ መንግስታዊ ስርዓት ምትካልን መረፃ ምክያድን ከም ዘይከኣለት ተገሊጹ ኣሎ ህዝቢ ኤርትራ ን30 ዓመታት ተቃሊሱ ነፃነቱ ድሕሪ ምርግጋጽ ሕገ መንግስታዊ ዲሞክራሲያውን ብዙሓት ውድባት ፖለቲካ ዝሓቆፈን ስርዓት ናይ ምምስራት ባህጊ ከም ዝነበሮ ቢቢሲ ትግርኛ ኣመልኪቱ ኣሎ ድሕሪ ነፃነት ድማ ንመረፃ ፖለቲካዊ ውድባትን ፕረስን ዝምልከቱ ሕግታት ምውፃእን ምርቃቕ ሕገ መንግስትን ተጀሚሩ ከም ዝነበረን ብውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ከም ዝተቋረፀን እቲ ፀብፃብ ወሲኹ ሓቢሩ ኣሎ ዳዊት ፍስሐየ ዝተባሃሉ ቢቢሲ ዘዘራርቦም ተጋዳላይ እቲ ኣብ ኤርትራ ተጀሚሩ ዝነበረም ንምስራት ዲሞክራሲያዊ መንግስቲ ብውልቀ መላኽ ኢሳያስ ኣፈወርቂ ከም ዝበርዐነ ተዛሪቦም ኣለዉ ፕሬዝዳንት ኢሳያስ ንሃገራዊ ባይቶ ኣፍሪሱ ንፈጻሚት ሽማግለ ኣልሚሱ ሕገ መንግስታዊ መንግስቲ ንኽተኽሉ ዝሓተቱ ናይ ቀረባ መሳርሕቱ ብዘይወግዓዊ ክስን ንቡር መስርሕ ፍርድን ኣሲሩን ሰዊሩን ፖሊሳዊ መንግስቲ ዝመስረተ ምእንቲ ምርጫ ከይካየድ እዩ ምክንያቱ ምርጫ ምፍቃድ ማለት ተሓታትነትን ግልጽነትን ምቕባል ማለት እዩ ሓደ ሕጊ ጥሒሱ ብሓይልን ቅልጽምን ዘይሕጋዊ ተግባር ዝፈጸመ ሰብ ድማ ብጉድለታቱ ክሕተት ኣይደልን እዩ ብምባል ውልቀ መላኺ ኢሳያስ ኣብ ስልጣን ክሳብ ዘሎም ኣብ ኤርትራ መረፃ ዝበሃል ከም ዘይግበር ሓቢሮም ኣለዉ እምበኣርከስ ዝኸበርኩም ተመልከትና ንሎሚ ዝሓረናልኩም ዜናታት ነዚኦም ይመስሉ ነይሮም ኣብ ካልኦት ዛዕባታት መሊስና ክንጋንኢና ክሳብ ሽዑ ሰላም ሃለዋትናን ድሕንነትናን ብቕልጽምና ትግራይ ትስዕር